السلام علیکم دوستو، میں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل تھل دا واݨ، استاد اشتر کنے۔ اور انہاں نال جلد ہی اساں ہک ٻہوں وݙا پروگرام ریکارڈ کریسوں اور تساں ناظرین کوں سݨویسوں۔ اگر ساݙا اے پروگرام تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور بیل آئیکن کوں کلک ضرور کریسو، گھنٹے والے بٹن کوں سٹ مار چھوڑیسو۔ دوستو، تھل دمان دی نذر واسطے، چینل واسطے اساں حاضر ہیں استاد اکبر خان سنجرانی صاحب، اور ساݙے کول موجود ہیں ساݙے اکیڈمی دے۔ میݙے محبتاں ہن سئیں، ساݙے کول آ ڳئے ہیں۔ بڑی مہربانی سئیں، اللہ خوش رکھے۔ لیکن فرمائش اے کہ پہلے تاں ݙو چار ٻول اے ہن کہ ساݙا تاں شہر تونسہ ستا محل اے، ولا چلدے ہیں ماحول دے نال۔ تیکوں وی نہ کوئی کل اے، میکوں وی نہ کوئی کل اے، ساݙا تاں شہر تونسہ ستا ہویا محل اے، ساݙا تاں شہر تونسہ ستا ہویا محل اے۔ جتھاں ٻلھا کے ڳیاں، اڄ تئیں اتھائیں ٻیٹھن، دھوئیں دکھائیں ٻیٹھن، لا لا کے بھائیں ٻیٹھن، متھے سڄائیں ٻیٹھن، سٹی نگاہیں ٻیٹھن، ربی دا مل کے پھٹا پیندے چاہیں ٻیٹھن، ݙینہہ رات دے جڳارے کر چھوڑیا ذہن شل اے، ساݙا تاں شہر تونسہ ستا ہویا محل اے، ساݙا تاں شہر تونسہ ستا ہویا محل اے۔ کوئی فرق نہیں نظردا، کوئی خان ہے یا کولی، ہتھ وچ اوویں بٹیرے، پٹھوں دی بھری جھولی، دھی دی قمیض میلی، کاں دی نویں چولی، ماء دی چنگیر خالی، تتر دی تری ڈولی، رو رو کے ماء دی اکھ توں بھاویں ہنجواں دی چھل اے، ساݙا تاں شہر تونسہ ستا ہویا محل اے، ساݙا تاں شہر تونسہ ستا ہویا محل اے۔ ݙاہویں دے ݙینہہ شانہ اقبال دی غزل اے، ساݙا تاں شہر تونسہ۔